ڪو طاقت وارو هجي جيڪو مون کي خواب به ٻڌائي خواب جو تعبير به ٻڌائي. امام بخش خواب لهي ته غلام عباس ان کي خواب جو تعبير ٻڌائي ته بابا ڪتاب ۾ هي تعبير آ. سيٺ آڏو پاڻ خواب لڀي ته غلام عباس ٻڌائي ته هي خواب جو تعبير آ. نجومين چيو ته سائين ڳالهه ٻڌ خواب تون ٻڌاء ته تعبير اسان ٻڌايون. چي يار خواب مون کي ياد ڪونهي. چي ڀلا ڪو ٻيو سجهيو ٿو؟ چي سائين ها هڪڙو آهي سو الله جو نبي آ جنهن جو نالو آ حضرت سيدنا دانيال عليه السلام. سبحان الله. چئو سبحان الله. حضرت دانيال عليه السلام نبي آ اهي توکي خواب به ٻڌائيندو خواب جو تعبير به ٻڌائيندو. چي پوء هلو آيا الله جي نبي جي دروازي تي آيا. حضرت سيدنا دانيال عليه السلام نبي جي دربار ۾ آيا. قبلا! اسان جي بادشاهه بخت نصر هي خواب لڌو آ، پر بادشاهه کان خواب ويو آ وسري، هاڻي عرض کڻي آيا آهيون ته خواب به ٻڌاء، خواب جو تعبير. ڇو جو الله جي نبي کي علم غيب آهي. الله جي نبين کي الله علم عطا ڪيو آ. علم عطا ڪيو آ. علم لدني به عطا ڪيو آ، ظاهري به عطا ڪيو آ، باطني به علم عطا ڪيو آ. الله جي نبي به اتي سامهون ويهي، هيئن سامهون ويٺو، خدا جي نبي حضرت دانيال عليه السلام چيو ته بادشاهه ڳالهه هي آ، رات ستو پيو آهيان، تو هڪڙو خواب لڌو آ ته هڪڙو پٿر آ جيڪو وڌندو پيو ٿو وڃي، وڌندو ٿو وڃي، اهو وڌي وڌي آسمان سان وڃي لڳو آ، جنهن جو مٿو سون جو آ، هٿ ان جا چانديء جا آهن، پير ٺڪر جا آهن، ڊڄري مٽيء جي آ، آسمان مان هڪڙو پٿر ڪيو آ، جيڪو سڀني کي مٽيء جو ڍير بنائي ڇڏيو. سبحان الله. خدا جو قسم آ، بخت نصر کان رڙ نڪري چيس، او اهو خواب، اهو خواب. چي قبلا! ڀلا ان مان جيڪي نور جون لاٽون پيون نڪرن اهو ڇا آهي؟ پاڻ فرمايو ته اهي سڀ ڪوڙا ڪذاب دين هيا جيڪي ڍير ٿي مٽيء جو ڪري پيا، ان مان نور ٽپڪيو، اسان تنهنجو آخري نبي مديني جو محبوب تشريف فرما ٿي ڪيو، جيڪو مان حضرت دانيال عليه السلام جو به نبي هوندو. سب سي اعليٰ و اعليٰ ہمارا نبي اپني مولا کا پیارا ہمارا نبي. الله جي نبي حضرت سيدنا دانيال عليه السلام فرمايو، جيڪو تو روشنيون ڏٺيون، لائٽون ڏٺيون، اهو آخري نبي آمنه جو لال، حسنين ڪريمين جو نانو محمد ڪريم صلي الله عليه وسلم تشريف فرما ٿيندو. بخت جو سر ٿو چئي سائين ڪڏهن ايندو؟ ته حضرت دانيال عليه السلام ٿو چوي ته منهنجي دور ۾ نه ايندو، تنهنجي دور ۾ نه ايندو. حضرت عيسيٰ روح الله کان بعد ۾ الله جو نبي حضرت دلبر حبيب ڪريم جي آمد ٿيندي. سبحان الله سرڪار جي آمد آقا جي آمد مدني جي آمد. بلند آواز سان صلي الله عليڪ. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. پوء حضرت سيدنا عيسيٰ علي نبينا اهو خطاب پيو فرمائي، وعظ پيو فرمائي، ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد، مون کان بعد ۾ اهڙو نبي ايندو جنهن جو آسمان تي نالو احمد هوندس، زمين تي نالو محمد هوندس، ايڏي شان وارو هوندو، ايڏو رتبي وارو هوندو، ايڏو جمال ۽ ڪمال وارو هوندو. سبحان الله. ڏاڍي ڏاڍي سبحان الله. محبوب ڪريم جي آمد ٿيندي، هي سامهون جيڪو جبل ڏسو ٿا منهنجا حواريو، ان جبل غار ثور ۾ اهو آمنه جو لال ٽي ڏينهن ٽي راتيون رهندو. سبحان الله. اڙي جي الله جي نبي عيسيٰ روح الله کي اهو علم غيب آ، خدا جي نبي کي اهو علم غيب آ ته ان غار ثور ۾ حسنين ڪريمين جو نانو ٽي ڏينهن ٽي راتيون رهندو، جي عيسيٰ کي اهو علم غيب آ ته هي عيسيٰ جو به نبي آ. تلک الرسل فضلنا بعضهم علي بعض منهم من ڪلم الله ورفع بعضهم درجات. سبحان الله حق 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 حق. محبوب ايندو شان وارو هوندو عظمت وارو هوندو عزت وارو هوندو پوء انهي 12 حوارين مان هڪڙو حواري اٿي بيهي رهيو چي سائين ڳالهه ٻڌ سوال ڪيائين. پنهنجي نبيء کان سوال ڪيائين، قبلا! جنهن نبيء جي توهان تعريف ڪا ڪيو ته هيڏي شان وارو هوندو، عزت وارو هوندو، ڇا اهو نبي توهان کان به افضل هوندو؟ چئو سبحان الله. اسان توهان چوندا آهيون ته منهنجي مرشد جهڙو ڪنهن جو مرشد ڪونهي. چوندا آهيو نه بابا منهنجي بابي جهڙو ڪنهن جو بابو ڪونهي، منهنجي ليڊر جهڙو ڪنهن جو ليڊر ڪونهي، منهنجي استاد جهڙو ڪنهن جو استاد ڪونهي، پر اسان چوندا آهيون اسان جي محبوب جهڙو ڪنهن جو محبوب ڪونهي. اڄ سهڻي نبي آوڻي ساڄي محفل نور گلاوڻي. سبحان الله اڄ سهڻي نبي آوڻي. ساڄي محفل نور گلاوڻي. اڄ سهڻي نبي آوڻي. ساڄي محفل نور گلاوڻي. او آيا سهڻا نبي شان والا، جنهن منهن تي ڪمبل ہے ڪالا، ساڄي خوشيان دا اڄ سانوڻي، ساڄي محفل نور گلاوڻي. او هو عرشا تو آون پيا، سر مدني دي گاون پيا. حورون جو اچن ته مصطفيٰ جون نعتون سيرون پيا پڙهندا آهن. ڇا پيا چون؟ امام چي اهڙا ٻچڙا نه ڪنهن ڄاڻي، ساڄي محفل رنگ لاوڻي، اهڙا ٻچڙا نه ڪنهن ڄاڻي، ساڄي محفل رنگ لاوڻي. محبوب ڪريم جا غلام حضرت عيسيٰ عليه نبينا کان پڇي ٿو قبلا جيڪو نبي ايندو ڀلا توهان کان به شان ۾ افضل هوندو. حضرت عيسيٰ عليه نبينا ابن مريم ٿو چوي ته عزت ۾ ته شان وارو هوندو، مرتبي ۾ به شان وارو هوندو، ايڏو جمال ۽ جلال وارو هوندو، پر جيڪڏهن الله تعاليٰ مون نبي کي اجازت ڏي ۽ چوي ته اي ابن مريم آخري نبي مديني واري جي نالين شريف کڻ، ته مان حضرت عيسيٰ روح الله ان دلبر حبيب جي نالين کڻي پنهنجي مٿي تي رکان. چئو سبحان الله. ايڏا رتبي ۽ ڪمال وارو محبوب. اما آمنه سلام الله عليها ٿي چوي ته جنهن وقت ۾ منهنجي محبوب جي آمد ٿي آ، ولادت ٿي آ، خرجني بطني الي النور، منهنجي پيٽ مان نور نڪتو. سبحان الله. ائين امان نه فرمايو ته منهنجي پيٽ مان پٽ ڄائو، نه نه، آقا جي امان ٿي فرمائي خرجني بطني الي النور، منهنجي پيٽ مان نور نڪتو، جنهن نور سان مان شام جون ماريون، بصري جون ماريون مڪي ۾ پئي ڏسان. سبحان الله. امان ٿي فرمائي ته مان سامانڙو تيار ڪري پاسي ۾ رکيم، تيل به رکيم، سرمو به رکيم، ڪجل به رکيم، ڦڻي به رکيم، تيل به رکيم ته پنهنجي دلبر حبيب کي تيل به لڳايان، ڪجل به پارايانس. عاطفي آواز آيو ته سائڻ مان پنهنجي ڍولڻ کي سينگاري ڪري موڪليو ٿو. تنهنجي سينگارڻ جي ضرورت ڪونهي، هي اهڙو محبوب اٿئي جو هن محبوب جهڙو ڪنهن جو محبوب ئي ڪونهي. صلاح شريف عيوض بري آواز جو بلند آواز. اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله وصحبه واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين. سڀئي پڙهو. اما ٿي فرمائي ته جنهن وقت ۾ منهنجا محبوب 9 مهينا منهنجي پيٽ ۾ ها، گهر جو ڪم ڪار به ڪندي هيس، گهر ۾ ٻهاريو ڦريو به ڏيندي هيس، پر مون کي تڪليف محسوس ڪانه ٿيندي هئي. پنهنجي پاڙي جي سهيلين سان گڏ وڃي کوهه تي ويندي هيس، پاڻي دلو ڀري ايندي هيس. اما ٿي فرمائي ته جنهن وقت ۾ منهنجون ساهيليون هلنديون هيون، اهي جو ڏول اڇلائينديون هيون کوهه ۾، ان کي ڇڪ ڇڪان هوندي مٿي ڀريندي هئي، پر جنهن وقت ۾ منهنجي دلبر حبيب جي اما سيده طيبه طاهره آمنه سلام الله عليها ان کوهه جي مٿان ايندي هئي. قاضي اياز ٿو لکي، خصائص ڪبريٰ علامه جلال الدين سيوطي ٿو لکي ته ابا ابوبڪريم جي اما جو مٿي پيا جي کوهه جي مٿان بيهندي ته پاڻهي پاڻي چڙهي ايندو. سبحان الله سبحان الله. هڪڙي ڄاڻي پاڻي جو چڙهي آيو ته ان پاڻي الله کي عرض ڪيو ته منهنجا مولا اڄ مون کي ڳالهائڻ جي طاقت ڏي ته ڪائنات جي رسول جي اما کي جواب ڏيان. سبحان الله. پاڻي ڳالهايو، او آمنه، او آمنه. اما ٿي فرمائي ته مان تعجب ۾ پئجيس، حيرت ۾ پئجيس ته ڪير ٿو.